اهلا وسهلا ومرحبا بكم معنا في فيديو جديد من قناه اجي تعلم. هنا غندوزو المقرر ديالنا ميز ابرونتيساج صفحه 84 لو فيتور دو اتر افوار اي دي فيرب usuels. اذا كما تشوفوا هنا الكونجيغيزون عندنا لو طون لو فيتور ديال اتر و افوار اي دي فيرب usuels اللي تنستعملوهم بزاف. باش نكتشفوا الدرس غندوزو كما تنشوفوا ديما j'observe et je découvre. Alors demain je présenterai un exposé sur l'environnement. Mes camarades finiront le montage des affiches. Le mois prochain, tu iras à la montagne. Dans ce lac, vous verrez beaucoup de poissons. Demain, nous serons à cette réserve. Cette association aura un prix de mérite. Ce sont des phrases. Je manipule et je réfléchis. Relève le verbe de chaque phrase dans son infinitif et précise son groupe. هنا غنشوفوا لي فيرب اللي عندنا هنايا. اذا هنا تلاحظوا عندنا بريزونتوري ها هو، عندي عاوتاني فينيغون ها هو، عندي ايغا ها هو، عندي فيري، عندي سورون، وعندي اورا. باينين؟ اللي كيطلبوا منا الانفينيتيف ديالهم. اذا بالنسبه بريزونتوري عندنا الانفينيتيف ديالو بريزونتي، الانفينيتيف هي الاصل ديالو بريزونتي اش يكون بروميي جروب. فينيرون سي لو فيرب فينير دوزيام جروب. ايرا سي لو فيرب aller troisième groupe. verrai c'est le verbe voir troisième groupe. seront c'est l'auxiliaire être c'est un auxiliaire. aura c'est l'auxiliaire ta هو avoir ta هو تنسميوه auxiliaire. alors à quel temps sont-ils conjugués؟ اذا قبل كاع ما نعرف اشنو هو اش من طون بادي غير من لي فراز ديالي هنايا. اذا في لي فراز عطيني دوما كان غدا ديال المستقبل، لو موا بروشان لو موا الشهر القادم، نهضر على المستقبل. دوما شفتوهم؟ اذا هادو دي فراز اللي اصلا ديجا عطاوني فكره على اش من طون انايا مستعمل ليا هنا. طبعا مستعمل لو فيتور سامبل، طبعا مستعمل لو فيتور سامبل. نشوفوا هنايا بالنسبه للثلاثه كيل سون لور تيرمينيزون. اذا كما تلاحظوا معايا عندنا التيرمينيزون ديال لامبارفي هي اي اس ا او ان اس او زد او ان تي. واضحه ياك؟ اذا اي اس ا او ان اس او زد او ان تي هذه التيرمينيزون ديال الفيتور سامبل. 4. Comment est formé le futur des verbes des phrases A et B? A. Je vais la phrase A. Demain, je présenterai un exposé. إذن كيفاش زعما قال لك comment est formé le futur du verbe A et B؟ كيفاش صاوبنا حنا داك لا كونجيغاسيون ديال الفيتور؟ اش نديرو؟ هو تناخذوا لو فيرب. وغاردي الى حيدنا هاد A I شفتوها؟ الى حيدنا A I اش بيبقى فيها؟ سي لو فيرب اصل ديالو نيت. ها هو اللي حيدنا شوف كيفاش يولي بريزونتي. لو فيرب هو اصلا في الانفينيتيف نيت وزدت عليه اي ديال التيرمينيزون ديال الفيتور. اذا شنديرو هو لو فيرب تنشدوه وتنديرو في الاصل ديالو ما تنكونجيغيوهش، شدوه على الانفينيتيف وتنزيدو عليه التيرمينيزون اللي هي هادي. فهمنا؟ بحال مثلا عندنا فينيرون. روغاردي فينيرون، شوف معايا فينيرون الى حيدنا او ان تي تبقى عندي فينير. شفتوها؟ اذا هادو سو سون دي فيرب ريغوليي، لي فيرب اللي عادي ما تتغيروش. اما بالنسبه لهذا هذا ايريغولي تغير كامل. ايغا هذا سو الفيرب الي تتولي مثلا في البريزون تولي جو في تو فا، ولكن بالنسبه للفيتور تولي ايغا جيري تيورا وغادي هكا. اذا هادو سو سون دي فيرب ايريغولي. نشوفوا القاعده اشنو كتقول لنا القاعده ديالنا. إذا بالنسبة للقاعدة le futur exprime une action à venir في المستقبل. au futur tous les verbes هنا au futur tous les verbes ont les mêmes terminaisons. كلهم عندهم نفس الترمينيزون اللي قلنا a i a s a o n s e z o n t. Pour les verbes du premier et deuxième groupe, on ajoute ces terminaisons à leur infinitif. يعني بحال les verbes اللي هما réguliers بحال respecter finir تنشدو الفيرب كما هو وتنزيدو ليه لا terminaison. هانتوما شوفوا
ريسبكتي هو نفسه شتو تنزل عليه اي. فينيغ لا ميم شوز حتى هو شتو فينيغ تنزل عليه تيرمينيزون ديال الفيتور. بالنسبه الحاله اخرى عاوتاني معلومات اخرين هو bien que terminé par er le verbe aller est un verbe troisième groupe. إذن aller كما قلنا troisième groupe alors il est conjugaison irrégulier عنده واحد conjugaison خاصه به ديالو اللي هي j'irai tu iras il ira nous irons vous aurez ils iront. Au futur quelques verbes de troisième groupe ont une conjonction irrégulière بحالاش بحال مثلا عندنا هنا voir عندنا venir عندنا courir être avoir عقلوا عليهم مزيان être avoir فيها الكونجيغيزون ديالو être avoir تنقولوا je serai il sera nous serons je serai tu seras il sera nous serons vous serez ils seront. وبالنسبه للي avoir j'aurai tu auras il aura nous aurons vous aurez ils auront. اذا حتى لهنا نكونوا كملنا الصفحه ديالنا بالنسبه للباج 84 ان شاء الله تلاقاو في الدرس الصفحه 85.